السلام علیکم سڄݨو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ اللہ مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ میں امید کرنا کہ میرے سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن تے اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ جگ جگ جیوو، حیاتیاں ماݨو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ تے میں امید کرنا کہ جیویں تساں ٹھیک ٹھاک ہوسو، ایویں میریاں ویڈیو وی باقاعدگی دے نال ݙیہدو۔ میں تساں دوستاں دا شکر گزار ہاں، مولا تہاکوں خوش رکھے۔ بڑیاں بڑیاں مہربانیاں ساریاں دوستاں دیاں۔ او ول ہݨ تہاکوں ہک سوہݨا جیہاں سنگر سݨیندے سے، جناب طارق شہزاد۔ کݙاں دا تہاکوں میں موسیقی دا پروگرام کینی سݨایا۔ طارق شہزاد سنگر سریلی آواز دے مالک ہن۔ پہلے وی جیہاں تساں ویڈیوز تقریباً تک ݙیکھ چکے ہوسو، چنڳی اوندی حوصلہ افزائی کریندو تے ایں ویڈیو دے اتے وی چنڳی حوصلہ افزائی کریسو۔ تے او جیڑھا سانگ پڑھدا پئے، یار جیڑھے ملین سب لٹیرے ملین، کوئی ملین شام دے، کوئی سویرے ملین۔ اور بہترین اور وکھرے انداز دے وچ تساں سݨسو، تہاکوں پسند ہوسی۔ اور ویڈیو دے وچ کمنٹ لازمی کریسو، ݙسیسو کہ سانگ اور پروگرام کیویں لڳے۔ آؤ ول سݨدے سے پروگرام۔ سویرے ملین۔ چلو ٻال لائٹ۔ یار جیڑھے ملین، سب لٹیرے ملین۔ یار جیڑھے ملین، سب لٹیرے ملین۔ کئی ملین شام دے، کئی سویرے ملین۔ یار جیڑھے ملین، سب لٹیرے ملین۔ یار جیڑھے ملین، سب لٹیرے ملین۔ میݙے آسیں دی ٻیڑی کوں ہل ٻوڑ ڳئے، کوئی کتھائیں چھوڑ ڳئے، کوئی کتھائیں چھوڑ ڳئے۔ جی استاد۔ میݙے آسیں دی ٻیڑی کوں ہل ٻوڑ ڳئے، کوئی کتھائیں چھوڑ ڳئے، کوئی کتھائیں چھوڑ ڳئے۔ میکوں سنگتی وی فصلی بٹیرے ملین، یار جیڑھے ملین، سب لٹیرے ملین، یار جیڑھے ملین، سب لٹیرے ملین۔ ہر چوراہے اتے ہک نواں نانگ ہا، کوئی کہیں وانگ ہا، کوئی کہیں وانگ ہا۔ ہر چوراہے اتے ہک نواں نانگ ہا، کوئی کہیں وانگ ہا، کوئی کہیں وانگ ہا۔ میکوں ساجن سارے سپیرے ملین، یار جیڑھے ملین، سب لٹیرے ملین، یار جیڑھے